اسلام عليڪم سائين ڇا حال آ سائين مان اندر اچي سگهان ٿو. لاڙي وعليڪم السلام اچو اندر اچو اچو اندر بيٺا ته آهيو اڃا ڇا توهان کي اجازت ڏيون ماڻهو در تي بيهي اجازت وٺندو آ توهان اندر اچي پوء ٿا اجازت وٺو خير اچو. اچو اندر ويهو. شاباس ويهو. سر مان جلدي جلدي اچي ويم انهي ڪري خبر نه پئي sorry sorry once again sorry sir thank you. چلو ٺيڪ آ بابا ڪا ڳالهه ئي ناهي توهان اچو اندر ويهو اچو. وئي ته ايڏا ڏينهن اسڪول ڇو ناهي ڪاٿي آهين تون. سر مان اسڪول انهي ڪري نه آيم ته منهنجي شادي هئي. شادي؟ تون وري ڪڏهن شادي ڪئي؟ ڪنهن سان شادي پيو ڪرين؟ جي سائين شادي؟ ڇو مان شادي نٿو ڪري سگهان ڇا؟ ها مان ئي شادي ڪيان ٿو سائين ۽ مان شادي به ڪندم ڪنهن جيڪو سو اهڙي ماڻهو سان جنهن جو نالو ٻڌائيندومانو توهان پاڻ ئي مون کي سلام ڪندؤ. جي سائين مان شادي ٿو ڪيان روبي علي سان جنهن جو گانو هاڻي مشهور ٿيو اٿو توهان ٻڌو به هوندو. نه مون کي خبر نه آهي ڪير آ ٻڌايو. سائين اها ئي روبي علي جنهن جو گانو هاڻي مشهور آ اچ ته ٻڌايان توکي دلبر محبت ڪيئن ڪبي آ محبت هيئن ڪبي آ. اي گانا نه چئو يار ڪلاس آهي توهان ڇا ٿا ڪيو. مان گانا چوان نٿو توهان کي ٻڌايان ٿو خوشيء مان مان توهان کي ٻڌايان ٿو ته اهو ان جو گانو مشهور اٿو ڀلي توهان کي يقين نه اچي ته يوٽيوب تي وڃي چيڪ ڪيوس اهو ئي گانو توهان اچ ته ٻڌايان توکي دلبر ارشاد جاگيراڻي سان اٿس پر سائين جڏهن کان وٺي مان گانو ٻڌو آهي نه. سائين هاڻي ڇا توهان کي ٻڌايان وري توهان ٻڌندؤ ته وري توهان بس هاڻي مان چئي نٿو سگهان بهرحال سائين مان شادي ڪندم ته انهي سان ئي ڪندم روبي علي سان ڪندم ٻئي ڪنهن سان نه ڪندم مونکي وڻي وئي آهي ڏاڍي سائين. اڙي چريا هو وڏا فيمس ماڻهو هوندا آهن اهي پنهنجي دل کي ڏٽا نه ڏي اهي توسان ڪيئن شادي ڪندي وڏي فيمس آ آرٽسٽ آ هو توسان شادي ڪندي ڇا؟ چريا پهرين ڳالهه ته توکي ارشاد جاگيراڻي نه ڪرڻ ڏيندو اگر جي تو ڪجهه به انهي لفظن ۾ ڳالهايو ته هو ارشاد جاگيراڻي توکي اچي هتي پادر هڻندو. سمجهه ڪر پنهنجي پڙهائي تي ڌيان ڏي ڇڏ انهن ڳالهين کي. سائين مان ڪم پڪو ڪري آيو آهيان ارشاد جاگيراڻي ڪجهه نه ٿو ڪري سگهي مونکي. مان پنهنجون مٺائي تٺائي ورهائي آيو آهيان. پاڻ سان ڳالهايو اٿمانس. ڪم پڪو ٿي ويو آهي اسان جو بهرحال. هاڻي ٻه ٽن ڏينهن ۾ وري اسان جو گانو ڏسندؤ. توکي وٺڻ منهنجا جاني دولت مامن سان اينداسين، مامن سان اينداسين، چاچن سان اينداسين، سائين سان اينداسين گڏ. اڙي تون ڪڏهن سڌرندين ڀلا؟ اچ ته پهرين مان توکي ٿو ڏسيان ته محبت ڪيئن ڪبي آ، چاچن مامن سان ڪيئن وڃبو آ، هيڏيا ته مان توکي ٿو ڏسيان، هيڏيا هيڏيا.